صباح الخير عليكم. بونجور. اليوم ان شاء الله جو في فير اون بريوش ولا بلوتو دو بريوش. دو بريوش مابري افيك 700 غرام دو فارين جوبتيان دو بريوش على مي فيلونت. نقدروا وحده نكونجليوها وحده نخليوها. سي اون تري بون ريسيت. دونك بقاو معايا باش تشوفوا لا ريسيت. هنا نقسمها قدامكم اون ترونش. تشوفوا فريمون الداخل كيفاش خرجت. هاد لي ترونش اون بو لي تارتيني افيك نوتيلا ولا افيك دو لا كونفيتور ولا نقدروا ميم ندير لهم زبده باسكو ديجا على باز هاد لا بريوش ما فيهاش بزاف زبده. Bismillah, pour les mesures, on a 700 g de farine, 8 g de levure sèche, 180 g de sucre, 300 g de lait, 70 g de beurre à température ambiante, 2 œufs et 33 g de cacao. Ainsi, on colcombe 13 g de sel et une demi-cuillère à café de vanille. Et نبدا نعجن نورمال ندير الخميره تاعي avec une pincée de sucre ونزيد لها شويه من الحليب يكون شويه تياد ومن بعد نزيد les ingredients secs les œufs et نزيد شويه الحليب ونبدا نعجن ونشوف si ça nécessite نزيد الحليب نزيد sinon لا لا mais cette fois-ci pour la brioche يعني حنحط le beurre au début نقدر نديرو au début ولا à la fin il y a pas de problème. Et nous allons nager fait hâte à tâtonner une pâte collante qui se détache des parois du bol. Ensuite, la pâte est dit, nous sommes à la zout. Une partie nkhliha vanille et une partie nzidlha le cacao. Bon, lukan nzid hadouk les 33 g de cacao hakek directement f la pâte, difficilement yitkhallat lih ma la pâte. Donc nzidou chouya hlib, 2 ou 3 cuillères à soupe de lait pour alléger le cacao ou nzidou la pâte ou nqad najen fiha hatta vraiment yidkhol bien f la pâte. ونغلف لي بات تاعي نغطيهم ببابيي فيلم ونخليهم يطلعوا ا تمبيراتور امبيونت كوم حنا البرد عندنا سا ما بري اون اور ادمي. فوالا هنا بعد ما خمروا لي لي دو بات تاعي كل وحده نقسمها على ربعه. دونك هنا عندي 4 بودان فاني 4 بودان شوكو نحطهم في السنيوه باش نحطهم في الفريجيدير جوست 15 مينوت ولا 10 مينوت غير باش يبردو كي نجي نفورمي لي بودان تاعي يجيني ساهل ما نقعدش نزيد في لا فارين.
Donc là, je vais former mes boudins ou dire deux tresses à quatre brins. Bien sûr, نقدروا la tresse تاعنا نحطوها dans un moule à cake. C'est très joli. Moi, je vais faire dans un moule à cake. اليوم حبيت نطيبهم بنزوج في السنيوة. هذه la première tresse. نبدا ندير فيها عندي لي دو بودان اللي يجيو لداخل درتهم شوكو واللي يجيو برا درتهم فاني دونك نبدا نجيب من برا لداخل نكوازيهم ونخليهم لداخل انسي دو سويت اي بيان سور il faut éviter de serrer بزاف باسكو ديجا لا بريوش راح تزيد تخمر Et voilà, pour la deuxième brioche, on dit le contraire. Les boudins de l'idio d'achel hum à vanille ou l'idio barra chocolat. Donc, qui me les tresse taille, n'hatrom fesniwa. Je vais les badigeonner avec un jaune d'œuf ou chouïa halib. N'chelis hum yitalro à peu près 30 minutes. On bad n'zid n'aoud n'dir l'hum l'bid. ونشعل الفور تاعي على 180 دوغري نحطهم يطيبوا بوندون 20 à 25 مينوت كي نجبد لي بريوش من الفور ندير لهم ان ناباج ا باز دو كونفيتور دابريكو نكون سخنتها شويه ونزيد لها شويه ما زهر جيسبر تكون عجبتكم لا ريسيت تاع اليوم هذا واش ينفع في الشتاء والبرد دونك ميرسي بور فوتر اتونسيون ابونيفو ا ما شين لايكي اي بارطاجي او ريفوار ا لا بروشين فيديو ان شاء الله